بلوچستان ءِ دمگ تربت ءَ گوستگیں روچاں مرکزی جمعیت اہلحدیث کیچ ءِ چیردستی ءَ تربت شاہ آباد ءَ 100 ءَ چہ گیش گریب ءُ نیزگاریں کہولاں راشن بھر ءُ بانگ کنگ بوت۔ اے ساعت ءَ جمعیت اہلحدیث کیچ ءِ مرکزی جنرل سیکرٹری حق نواز بلوچ ءَ اے بابت ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ اے مرچی چہ جمعیہ احیاء التراث کویت ءُ مشروع سباق الخیر ءِ نیمگا چہ ءُ مرکزی جمعیت اہل حدیث ءِ زیر نگرانی ءَ تقریباً کہ 1500 گرانہ ءَ ما راشن تقسیم کتا رمضان ءِ مناسبت ءَ۔ آئی ءِ توکا 700 ما ضلع پنجگور ءَ رہ داتا ءُ 800 ما ضلع کیچ ءَ۔ اے 800 ءِ توکا 400 بی ایریا ءَ ءُ 400 تربت ءِ کر ءُ گوراں، میری ءَ، بوگا، خلیل آباد ءَ، ادا آفسر ءَ ءُ ادا شاہ آباد ءَ، رمضان ءِ مناسبت ءَ ہما گریب ءُ لاچاریں مردم کہ ہستاں، ہماہانی کمک ءُ تعاون ءِ واسطہ۔ ءُ مرکزی جمعیت اہل حدیث ہر وہدا اے وڑیں کارانی توکا پیش پیش ایں کہ ہر جاگہ گریبے بی یا کہ مسکینے بی، انسانیت ءِ خدمت ءِ خاطرا آ چاہ ءُ بور ءِ شکلا بباں یا کہ آ افطار صائم ءِ ءُ دبوجی ءِ شکلا بباں یا کہ ایدگہ قسم ءِ تعاون بباں۔ تو مئے چہ کیچ ءِ ہرچی کہ سرمایہ دار طبقہ ایں ءُ مالداریں مردماں، صاحب حیثیتاں، آہاں چہ مئے درخواست ہمشیں کہ آ بایدیں ہر وہدا وتی گریب ءُ لاچار ءُ بزگریں مردم کہ ہستاں، آہانی تعاون ءَ وت بکننت ءُ آہانی ہمدردی ءَ بکننت۔ بالکل سن سک شر کتہ نہ۔ گوشیں کہ ہر ٹیم ءَ بایدیں کہ گریب عوام ءِ مدد ءَ بکناں، گڑا گریب عوام پشتا نہ کپی۔ من گوشم باز وشیں ہبرے۔ ما لوٹیں کہ ہر وہدا سرماداریں مردم ہمے ڈولا تقسیم بکناں، گریبانی دلگوش ءُ حیالا بداراں، ہمے وڑا گریباں بدیاں، چونکہ اے واجہاں داتگاں، تقسیم کتگاں۔ ہمے وڑا ما گوشیں ہر وہدا سرماداریں مردم ہمے وڑا گریبانی مدد ءَ بکناں۔ آئی ءَ گوشت کہ گریب ءُ نیزگاریں کہولانی مدد کنگ ءَ اجر ءُ ثواب رسیت۔ بایدیں ہر انسان وتی چاگرد ءِ تہا گریب ءُ نیزگاریں مھلوک ءِ مدد ءُ کمک بکنت تاکہ ہچ گریب ءِ چک شد ءُ لاپ مہ وپسیت۔ عکسکش امجد مراد ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔